Tebe të një dënua poshet të ka një vëk të imama ke pa një pilju po Roj rëvara unë zahra unë kriamët me kije i di e këhët me hasën gjo këfën Gjumla milënda unë po jo zëkina u di kido kido roj që di mundja Allah E të ro dësë mundi bëqën gje këdën tërvarën sambarë u këdën zërë sambarë Rëjrëvara imami Hasan Askeri ke uho zharë milion Babu ka jo abasi manauna uho zharë Gurayo jimla milen ta ko hewan singe ha tërpi mëri vëjë Rëjrëvara o jane mola ke zharë milion Ayo sanjë uho imamo një 28 saal umra 24 saal mola qed me rëjwa Rëjrëvara o mola ke zahar milion mola tërpe të rëjë qëjë të o Muhammad imadi mujhe qëriba Rëjrëvara o ya kefiyat nisi mola rëjë të imam-i hasan e askeri qëjë të Muhammad bachda jane zahur të imin shen jo zharur intikam vachda Rëjrëvara o mola buchhe të baba kero intikam ala محمد بچڑا ہے کشا میں غریبا جو بدلو ضرور بچڑا اوہ جتے لٹن وارا مرد لٹن واریو علی جو تھی آرام سا جون آرام سا ماتر آرام سا وی وی آرام سا ماتر دیکھو بڑے آرام روئے روارا مولا فرمائے دو محمد بچڑا شام غریبا جو بدلو ضرور بچ جا جتے مارن وارا مردا مار جن واریو علی جو تھی یا حسین آرام سا میں آرام سا روئے روارا بیو جملو ڈاڈو ڈکھوا جے کرے برداشت کو تو میں پڑھا روئے روارا مولا فرمائے نا محمد بچڑا زہراج مہت داگ جو بدل ضرور یا حسین محمد بچڑا ایک زینب جی چادر جو بدلو بیو زہراج مہت تماچ جو بدل بولوئن وارو بس وسیعتوں کندے کندے مولا جنہیں جانتا بھیا ڈاڑا جھوٹھا جملہ مان جنہیں اشارہ کیا دے مولا تابوت اندر آن جو روئن وارو مولا فرمائن تھا بابا موکے کم سنیم یتیم بنائے ہمیں زمانہ جی میرے چار یا پنج سال آنا روئن وارو مولا فرمائن تھا بابا پیرے موکے یتیم سفاری ہاں تو مکہ یتیم بنائی آنے مولا ویڑ کرے چوے دو اما سن مجھے بھیڑ کے باب جو موڈ سو روئن وارو بس لفظ ختم تیا مولا جو دیر مولا جے مطا کے ویڑ کیا ہوا محمد اندر کھڑیے جو تابوت مولا جو کہے ویڑ کیا ہوا گربتا واہ حسن واہ حسین امام زمانہ فرمائے دو مجھو بین جے کو بڑی وباب کرو کوئی تاکہ چماتن این وارو کھونے کوئی آنکھ رکن وارو کھونے رائن وارا بینر پچن جو باب دائچا ایڑا کے ظالم ہوتا جے کے دیر کے باب تے روئن تھا روک روئن وارا مولا روئی چاہے تو ہاں ہاں نہیں محرم جو دیئے جنہیں مجھے دانے کے ظالم ضربوں بیوڑے مجھے مفی سکینہ کدے ساجے کدے آرام راکتے کھڑیے چو آرام ہاں کدے ساجے کدے خامے روئی چوندی شمر مجھے بابے کے نمار او ظالم سکینہ جی منتن مرید ایک کو ہتھ وارن میں بدھائے بے اتدام میں
ਤਮਾ ਜਾਣੇ ਬਿਓ ਸਕੀ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਕਿਵੇਂ ਚਵੇ ਬੇਚਾ।